یس اسلام ترائی چلے پنن دین بدلائے پنن دین بدلائے اسلام ترائی ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الاخرت من الخاسرین یس اس پنن دین ترائی چلے بدل دینا کر استعمال سب بارہمولہ کور استن یا بدل کا استن مسلمانو یہ چون قصور یہ میون قصور یہ تمس مالس ماج ہن قصور یمون بچن دس رز تعلیم یم کوڑی اسلام درو یم کوڑی قرآن درو یم کوڑی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو وہ سوتر کلی پاک وچن تمن اس پر گور پڑھناون تا دینی کا پن پترا ہوس آب بانس اندر تم دب تمس ست لچھ ٹھیک یہ چون یہ گو موتر گو ہند پیشاب نکاس پہ پیو تمس ست لچھ چون ان للہ و انا الیہ راجعون جہالا قصوروار کس تمس کور چھا قصور رپورٹ گڑ نکس نمبرس کشمیر یتی ہیروئن گھن زیادہ استعمال گڑ نکس نمبرس سن پیروار ہیروئن گڑ نکس نمبرس استعمال گھن کرن کم سانی کوڑی سن جوان سن بزرگ لکچ کوڑی منشیات خاطر تیئی تر ساس انجیکشن دہس گھن خرچ تیئی تر ساس انجیکشن سرینج تیئی تر ساس سرینج کشمیر من گھن دہس خرچ منشیات خاطر نشیلی انجیکشن کرنے خاطر وجہ کیا یہ خطا لڑکس یہ خطا مالس یہ خطا ماج یہ خطا سانی سوسائٹی یہ خطا سان زٹھن ہمیں تعلیم دس بچن کور پی مسجد کیا گئی کور پی نماز کیا گئی بوزن گھر اکہ دہ دس آج دن منڈلس من بس کی نیچو تلن تھود کور تلن تھود نوش تلن گھر واجن پریس دس آیت الکرسی بوزن عطایات بوزن دائی قنوت بوزن یمس کور یمس لڑکس نا ترہ وہر گھن دائی قنوت یاد گیون چھس تیوتا یاد آز اگر تلی بوٹس ہم دہن تان مکلین اس انجو بغیر سون خاندر سون غنی سون بازر سون سودا ان سون بازر گسن سون دکان کھسن سون پکنک گسن اس وسن توتان یوتان نور آس کہن معاملہ اندن یتن دکانس پر دکانداری توتام یوتامت نا رہنا کور تھوہن تے گراخ زیادہ ان خط پدور یت کیا گو پدور کور کیا جتے اس روی نے پان گھر مول گو زینن وول نیٹو گو زینن وول بہار تھو گھر کچنس اندر بت رن خطر باغس مز گو کور سی پانچ نچن کور گئی بہار سر باغس اندر کچھلو ون کور سوز بہار سر باغس چوٹ والنے کور سوز بہار سر دان لوننے پتہ کور چلن اد کیا گھ کور چلن کور چلن اد کیا گھ یم حالات ہے گھن گور یل ماج نظر تراو یس گورنک درسگاہ گڑنک درسگاہ موج بچس تمس پانس نماز پتہ تمس پانس اخلاق کردار کیا مول داجس پتہ مول دہیجس
پتہ یل نکاح کورن تم چن ژھار مچے دین دار گرواج ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله أعوذ بالله من الشيطان الرجيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون وقال النبي صلى الله عليه وسلم المسلم أخو المسلم او كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزخاب همومنا وغمومنا اللهم استر عوراتنا وامر رواتنا اللهم اجلنا من التوابين واجلنا من المتدخرين اللهم اجلنا من التوابين واجلنا من المتدخرين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين اللهم ابتلنا وابتلي فتحا قريبا اللهم ابتلنا وابتلي فتحا عزيزا اللهم اشف مرضانا ومرضى الحاضرين اللهم اشف مرضانا ومرضى الغائبين اللهم اشف مرضانا ومرضى السائلين واغفر لموتانا وموتى المؤمنين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اهدنا واهد اولادنا اللهم اهدنا واهد عيالنا اللهم اهدنا واهد عيالنا اللهم احفظنا واحفظ ديننا اللهم احفظنا واحفظ ايماننا
وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. خير كثير برقات بد بد بقول شو نبياس خير كثير برقات بد بد بقول شو نبياس بحر حصول جنات بد بد بقول شو نبياس بحر حصول جنات بد بد بقول شو نبياس فهم و شعور خواهشی بس عقیوات بد بد بگل جنبیاس بحر حصول جنت بد بد بگل جنبیاس دنیا تی سب دی آباد اقبا سب دی روشن ردنان مد سعادت پت پت پکل چھو نبیاس خیر کثیر برکات پت پت پکل چھو نبیاس مومن خدای پاکس از خد کرام محبت امی محبت جی علامت بد بد بگل چھو نبیاس بحر حصول جنت بد بد بگل چھو نبیاس آگل چھ اس بنامتی پننس عبادت سکتی چھوٹی پوچ کیا عبادت پت پت پگل چھو نبیاس بحر حصول جنت پت پت پگل چھو نبیاس خالد لکو بنامتی نوی نوی طرز مگر پوز رب رج کرن باپت پت پت پگل چھو نبیاس رب رج کرن پت پت پگل چھو نبیاس خیر کثیر برکات پت پت پگل چھو نبیاس بحر حصول جنت پت پت پگل چھو نبیاس سری تعریف اللہ تعالی حس حق درود السلام درود عظمت درود برکات حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یمو بند سند رشت جور رب کائنات سج تمس رب العالمین سج یس رب العالمین چھو سٹھا رحیم تو سٹھا کریم ربی قائلات
رحمت وول مہربان رب العالمین یس پنن بندن آلو کرن چور چھا پیر چھا نماز گزار چھا بے نماز چھا جال ساز چھا بددیانت چھا نافرمان چھا فرما بردار چھا مگر رب العالمین چھا آلو کرن میانو بندو قول فرما وز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عبادی دب غرب چھو فرما ون میانو بندو اللذی اصرفو تمو یمو پنن پانن سوچ کر زیادتی یمن ترہن ورین گو غلط سجن ورین گو غلط پانچان ورین گو غلط زندگی اندر گو وطنست بہنس اندر غلط کاروبار سندر گو غلط ہمسویت سندر گو غلط برادری اندر گو غلط یمن ونیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب شو فرماون لا تقنطوا من رحمت اللہ مگر چھو میان رحمت نشنا امید ربا اشو امید ہے تو امید چانی رحمت جو امید ہے چانی مغفرت جو امید ہے رب العالمین اگس مہربان یت جماعت اس اذکر یت جماعت اس مغفرت سانن مالن ماجن کر مغفرت سٹا رحیم چھو رب العالمین مگر بندہی چھو بے صبر بندہی چھو نافرمان یت سلن چھو رب العالمین سندر بار ورنہ یہ لس بخاری کھولو بخاری شریف کتاب التفسیر حدیث نمبر 4569 عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما کرن بیان دبن اگدو گو بیان اگدو گو آدھا فجرچ نماز پڑھنے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فجرچ نماز پڑھی یلی دویمی رکعت فجرچ نماز یلی دویمی رکعت کھڑا گئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دویم رکعت کر خادا رکوع پٹھ یلی سری مبارک تھوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رفع راسه من الرکوع فی رکعت الاخرہ فجر چو دویو رکعتو من دویمی رکعت یلی رکوع پٹھ تھوت سری مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بد کڑک پنی رحمت ایک دشنی مبار دائی قنوت کر قنوت نازلہ کر نبی رحمتن یلی مشکلات ین یلی مسائب ین یلی وبا نال والی یلی زلزل ین یلی بنیلی غسن یلی مصیبتن اندر گیراو غسی اللہ تعالی سن دربار غسی فرض نمازن اندر قنوت کرن منگ منگ کرن دعا کرن در دربار حضرت اللہ یہ چھو رول متریق مبارک حضرت رسول اللہ امی دو یلی دوی میں رکت رکو پر ساری مبارک دلخ ام بد کنو قنوت نازلہ دعا رب سن دربار دعا سندر چھو رب اس منگن اللہم لن فلانن و فلانن و فلانن ربا فلانس لانت ربا فلانس لانت ربا فلانس لانت ناوی ہیت چھو ربس لانت منگن یعنی خطر محمد رسول اللہ رحمت وول پیغم یعنی تیمویس زیادتی کرن کوشی سوز مگر حالات اس دیگر ہوں حالات اس تن انداز بنینی چوتا اوس ایزا حمد دن تکلیف آمد دن قنوت سندر چھو ربس یعنی خطر لانت مگر محمد رسول اللہ بخاری کچھ حدیث مبارک ناو ہے حدیث بارک اللہ اس پڑھن چھے صفان بن امیہ سحیل بن عمر حارس بن حشام عمر بن عاص پتونی مو ایمان یعنی خاطر شو ناو ہے بد دعا کرن محمد الرسول اللہ
sallallahu alayhi wa sallam im chu sada taklif din mili muhammadur rasulullah im chu do karan magar rabban jur talu rab chu meherba im chu karam zati ba muhammadur rasulullah ka shak chu im chu iza wazno mus nabi rahmatan magar rabban karai kareem nazil laisa laqa min al amri shayun تینال چھن کا اختیار مینس حکمس عدل بدل کرنس تئی کیا چھو یہ خطر بد دعا کرن تئی چھن کا حق مینس فیصلس اندر مداخلت کرنس یا رسول اللہ صلی اللہ کا شخص یہ وچ زیادتی کرمت او یتوب علیہم اگر یمن دل نرمیو یمائی میانی دربار بکرے یمن توب قبول یا رسول اللہ تو چھو بد دعا کرن مگر اگر یہم دل نرمیو یمائی میانی دربار توب کرن میں منگم بکرک توب قبول او یعذبہم خوش گچم عذاب کرخ یہ چھو میتاج با عذاب کرخا بطوب قبول کرخا فَإِنَّهُمْ ظَالِمُونَ حالانکہ ہم چھ ظالم حالانکہ ہمو چھ ظلم کرمت حالانکہ ہمو چھ زیادتی کرمت ہمو چھ زیادتی کرمت مگر اگر یہ میانی دربار آئی فَمَنْ يُرِدِ اللَّهُ یلی رب یہ چھے یون دل نرمی ان یهدیہو بگر خدایت یشر صدرہو لیل اسلام یون دل خولے بی اسلام خطر یا رسول اللہ اگر میں پسند گئی یہ چھو میتا ہے ومن یرد اگر خوش گسم ان یزلہو یجعل صدرہو زیکن حرجا خوش گسم بتوقت آون زدی خوش گچم بتوک نافرمانی خوش گچم بتوک گمرہی یا رسول اللہ مگر اگر مین کرم آوی بجوش اگر مین رحمت آئی بجوش یمن گو اثر دلس تلش مین رحمت وسی یا رسول اللہ جب برستا ہے کرم تیرا زمین پر یا الہ رب العالمین جب برستا ہے کرم تیرا زمین پر یا الہ ایک دم تبدیل ہو جا تاغ منظر یا الہ یہ کرمس پڑھ یہ ون چھنا ہاتھ قتل کرن والس کفلس کر مغفرت ذاتی ذوالجلال حضرت اللہ ایک نظر ہے خرمنے اسیا پہ اپنے کریم ایک نظر ہے آیت لا تکن تو پر یا الہ اچھا عملی اس کا پٹھو گمر اس کا پٹھ نظر پنن عملن پڑھا تم چھ اس کار نہیں تم چھئی نہ اچھا نظر رحمت اس پر ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ بخاری جگوا پت خون یون سین اسلام خطر رب العالمین یمون اسلام یمون کر اوک اسلام قبول رب العالمین سن رحمت نبی رحمت یعنی خطر بد دعا کہے مگر رب فرمائیس اگر میں خوش گسی اگر یون دل پھوٹ یمائی میں دربار بکرے یمن مغفرت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پتوز یعنی خطر دے اور اب اس مغفرت مگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جربن فرموس چاہز چک رحمت وال پیغمبر یا رسول اللہ فافو انہم کریمن افو یمو کر زیادتی یمن کر افو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فافو انہم وستغفر لہم
یمن کر عفو یمن کر معاف یمن کر درگزر اگر یمو زیادتی کر یہند خاطر منگو یہند خاطر منگو مغفرت در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ پتو یہند خاطر مغفرت منگن محمد رسول اللہ کس پیغمبرا مسلم یلی خولو اخت روانزا حدیث نمبر ابو خریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرماول اک دو فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ میں نے یارو مسلمانو میں چھتن سن قسم یا سنجز دشت قدرت سچو جانی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یسمو بی لا يسمو بي احد من هذه الامه يغوضانه ونصرانه يمي امت من قيامت استاد يهود سن يا نصران يهود سن يا نصران يمي سوات قال رسول الله يمي بوز اخري پیغمبر جو محمد رسول الله سم یموت مگر موت آس کلم پڑن کے موت آس اسلام کرن قبول کے ولم یومن باللذی ارسلت به تت پڑن ایمان یہ تھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا کان من اصحاب النار ساز چھ جہنمی یا رسول اللہ یہ بوز یہود استن نصرانی استن مسلمان استن اگر میں متعلق بوزن پتن ایمان بے ایمان مو اسلام نبر مود اسلام بغیر مود ایمان بغیر مود تمسین خاطر چھ جہنم یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تمسی خاطر چھ جہنم ویس اسلام مزید چالی یہود سنچار ایمان انس نصرانی سنچار ایمان انس ویس اسلام ترائیت چالی پنن دین بدلائی پنن دین بدلائی اسلام ترائی ومن یبتغی غیر الاسلام دین فلن یقبل منہ وہو فی الاخرت من الخاسرین اسس پنن دین ترائیت چالی بدل دین کر استعمال سب بارہ ملحج کوڑ استن یا بدل کا استن مسلمانو یہ چون قصور یہ میون قصور یہ تمس مالس ماج ہن قصور یمون بچن دس رز تعلیم یم کوڑی اسلام درو یم کوڑی قرآن درو یم کوڑی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو وہ سوتر کے لیے پاک ہوشن تمہر اس پر گور پرناون تا دینی کا پن پترا ہوس آب بانس اندر تم دب تم ست لچھ ثی چون یہ گو موتر گو ہند پیشاب نکاس پہ پیو تم ست لچھ چون ان للہ و انا الیہ راجعون جہالا قصوروار کس تمس کور چھا قصور اسے رپورٹ گڑ نکس نمبرس چھ کشمیر یہ ہیروئن گھن زیادہ استعمال گڑ نکس نمبرس سن پیرو ہیروئن گڑ نکس نمبرس استعمال گھن کرن کم سانی کوڑی سن جوان سن بزرگ لکچ کوڑی منشیات خاطر چھ 33 ساس انجیکشن دوہس گھن خرچ 33 ساس انجیکشن سرین 33 ساس سرین چھ کشمیر من گھن دوہس خرچ منشیات خاطر نشیلی انجیکشن کرنے خاطر وجہ کیا
یہ خطا چھا لڑکس، یہ خطا چھ مٲلس، یہ خطا چھ ماجہ، یہ خطا چھ سانہ سوسائٹی، یہ خطا چھ سانہ زٹھن یمو نہ تعلیم دس بچن۔ کور چھن پائی مسجد کیا گئی، کور چھن پائی نماز کیا گئی، بوزن آو گھر اکہ دہ دس آج دمہ منڈلس من بس کی نچو تل تھود کور تل تھود نوش تل گھر واجن پریس دس آیت الکرسی بوزن عطایات بوزن دائی قنوت بوزن یمس کور یمس لڑکس نوہر گھن دائی قنوت یاد گیون چھس تیوتا یاد آز اگر تلی بوٹس یمن دہن تان مکلین اس انجو یمو بغیر سون خاندر سون غنی سون بازر سون سودا ان سون بازر گسن سون دکان کھسن سون پکنک گسن اس وسن توتان یوتان نور آس کہن معاملہ اندن یتن دکانس پر دکانداری توتام یوتام رہنا کور تھوہن تے گراک زیادہ ان خط پدور یت کیا گو پدور کور کیا روی نان گھر مول گو زین وول نچو گو زین وول بہار تھو گھر کچنس اندر بت رن خطر باغس مز گو کور سانس نچن کور گئی بہار ساگس اندر کچھلو ون کور سوز بہار ساگس ٹوٹ والنے کور سوز بہار سان لوننے پہ کور چلن اس کیا گھر کور چل کور چلنا اس کیا گھر یہ حالات ہے گھن گر یہ ماج نظر ترو یہ گوڈنک درسگاہ گوڈنک درسگاہ موج بچس تمس پانس نماز پتہ تمس پانس اخلاق کردار کیا مول داجس پتہ مول دہیجس پتہ یل نکاح کورن تمس ثارم دیندار گھر واج یوک جمعہ نی تمہ بروٹ مس جمعہ اندر پجا مے حدیث مباس خوش بخت تم انسان یمن چور چیز عطا کر ربن تت اندر المرۃ الصالحہ یمس گھر واجن صالحہ یل گھر واجن آس پانچ وقت نماز پڑھن واجن قرآن پڑھن واجن بچہ تہ نماز گزار پتہ اس پن یار پرسن یہ حدیث وار کت مز مسجد احمد اخت اڑہٹ حدیث نمبر کتاب النکاح ترغاب ترہیبس اندر دی حدیث مبارک تت اندر تہ حدیث مبارک صالح گھر واجن یہ چھڑی نا اس لیے بدل چیزن پتہ تھی وچھو حالات کتہ چھ ونکن اگو واز بوزن اکن بوزن تو بیکن تراون گو تھی وچھو حالات کتہ چھ ونکس آز برو تر وری پڑ مے رنا واری ہسپتال رپورٹ ستت ساس بچہ ملوث ڈرگسس اندر آز برو تر وری ترین ورین اندر اندر چوزک رپورٹ وہ لچ وہ لچ سکن چھو نالین مز پیون شراب آفین ہیروئن نشانی انجیکشن اس رات بوزن اکس جائیں دپن اخ تیوت گومت ون نشس اندر تمس یل انجیکشن بنن نشانی انجیکشن امس میلے ہے آرام ون یہ تیوت نشن وولمت یل نہیں بنس یہ گرکن ہند موز ان تم چھلن چڑن پہ چون سیا ان للہ و انا الیہ بت کھون کھون تو نچو آسان بت مٹ تلان پی چھن یہ ترائے اسس کی یہ ترائے کنس کیا نظر آسان موبائلس پہ مول بےغارت یہ کہین امس ون
کوری آو لچھ روپی موبائل دین یہ گئی خراب امس ملازم لچھ یوت گسنے دفتر یوت کور چھ نیران صبح نیران شام یوان آسن کچھ بےغرف مالس پہ پہ نماز مکلے حیا دری مکلے کردار مکلو یہ سوری مکلو سان گھر ودر اس دساو رب کائنات اخلاق بول پیغمبر کردار بول پیغمبر محمد الرسول اللہ مگر سنی گھر گئی ختم اچھا پن گھر پی ولہ یہ بت ڈون وول تو بت کھان مو زینن زینن پن زندگی تباہ پن بچن زندگی مو تباہ پن گھر ہیو خبر بوٹ میں سفر بہن والو یہ نماز لگی کنے ولہ اولادن متعلق یہ پرسن پگہ یہ کس تربیت دسا کس تربیت اسے نورو پانے یہ زار بات گرن اندر سوسائٹی اندر اوے گو ونن وول ون خطر مجبور دوبن سانن گرن اندر رو دین اس مقام خی خی مکلو میون واریہ جائن ولا بہن میں بس خبر کیا لکٹ سکول پڑھنے گھن یوتام مول میں زند میں تمس تھی سون کرم زہم اگر بہ سون کر آنگن نبر نظر تر گھر دار پہ مول بہت سا گھر نمازس تھے زمانے میں مسلمان ہو کر تک اسی نے زیادہ علم اوسا میں اس قرآن تہ پورمت مگر یوتام مش پتہ اکہ بوری پہ بیس بورس تام اس گھن صبح اذان دن رب العالمین جنت الفردوس کر اور ہم کھار ہوئے تاریخ قرآن ہو اسے جمعہ دوس بولنے قرآن اسے تباہ برباد گئی اسے جس تعلیم ہے پنن بچن سانن گرن اندر رو دین اس مقام خی خی قرآن بے دخل گو سنتن چھپام خی خی آخن پان توفیق عمل کر جس سنت پر عمل کرنے والے پام یو ون ہچے اولاد یہ بچ آز تے ڈرگ سے نش آفیر نش ہیروئن نش منشیات نش بچے آز تے اگر مول بدلے اگر موج بدلے اولاد بدلے ضرور مجھے ایک دو اولاد اس گھر کشنس پر بتائی اس نے ور آز دو اس کنی اس اس کیا اس کر ایک دو اگر اولاد سے پہی بڑھ رہا سے ایک بڑھ کوڑی ہند اس کمرہ چھاپ لڑک سن اس کمرہ چھاپ پاکوش یہ کیا چھو کرن رہا سے ایک بڑھ دوئی بڑھ دیا سی موبائل اس پڑھ دار ہم اس کے قرآن ہم اس کے پتہ دیکھا گئی نیمہ مالم تی فکر بدلی ماجن تی فکر بدلی مالم تی فکر بدلی ماجن تی فکر بدلی ہشناوی کشر ونی لسمک مقام خی خی ہشناوی کشر ونی مقام خی خی یس مسلم صحابی شب غل تھوین اچندال فلمی ستار وقت کی تن سن
اساسی پنن اولادن ورمز سیرت حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اے کاش اساسی پنن اولادن ورمز سیرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اے کاش اساسی پنن کوڑ بوزنمز سیرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اگر تنس ون آیا اگر تنس ون آیا آخری تکلیف ہے اس خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ علی رضی اللہ تعالیٰ عنہ دبن فاطمہ کیا ما وصیت چھوئے وصیت کر آخری چھٹائیں دبنس میں سے آخری وصیت یہ لب مر دولی کاشس کرزن میں لاش کے میں چھوئے زندگی اندر چھوئے میں پنن روئی ہو کوسگار محروم اس مرن پتی گسن میں کوسی نظر بن جناز اس پر کے اے کاش سانن کوڑن آسے یہ سیرت پتا سانن کوڑن آسے یہ سیرت پتا یلن وینی یلن پائیس اسے جھگڑو مزی مغل اسے فتنو مزی مغل مول پترن جو فتن ماج پترن چھ لڑائی آرن چھ لڑائی حشت مشت لڑائی ہمسائے سا ہمسائے چھ لڑائی اے کاش اساسیت من تعلیم دسمت قرآن مجید قرب آیان انہم المومنون اخوا مسلمان چھپان ہوئی نمد لاؤس مسلمان چھپان ہوئی نباری فاصلیو بین آخوائیکم وطاکو اللہ لعلکم ترخمون رحم کرو رب العالمین کار کر رب چھو فرباو لعلکم ترخمون تاکہ توی کر رحم رب العالمین توی دی عزت رب العالمین توی دی کامیابی رب العالمین تو دنیا بنائی مزدار تو آخرت بنائی مزدار تو دل بنخن کر اپو رب کائنات تو حاجات کر روا رب کائنات کر حاصل ہو بین اخوائیکم دون بارنن دون مسلمانن دون جمعتن گو بانو تو دو میں کلی جائی اتا انہیں سخت دنی کوشش کرن صلح کرنے چاہے سے کوشش کرن پتو جمعہ بروں بوز تو ہی پتو جمعہ بروں دون مسلمان جمال سے روز وار یہ ہماری اوپیٹ خون ریزی آس چلن جنگ آس چلن بوزنے اس لیے ہر دوس مسلمان یور دوس مسلمان مگر عیسیٰ از بزور بازو نیس تان بخشن خدای بخشن بخشن یہ رب العالمین کسی عزت گرستار دی یہ دی ابو بکر صدیق بناون یاری غار یہ دی فاروق اعظم سن عدل چمشو یہ دی عثمان غنی سن حیاس پھرشتن دی یہ دی علی رضی اللہ تعالیٰ عنہ سن طاقت بہتری شجاعت مشہور تج گنڈ یہ دستار ربن حضرت حسن رضی اللہ تعالیٰ تو یہ بوزو پنجو جو حسن ایمان دون جمعوت سے عثمان وی ستار کال پر عثمان رضی اللہ تعالیٰ عنہ حسن شہادت پتوس زگرو غمیت مسلمان یہ فتنہ یہ زیتی ہے پر بوز ہوتی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم خود بو فرماو خود بو اس فرماو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچاؤ دون دون انسلو دھاب اگر تو یاد ہے خود بہر ترویت بو محمد رسول اللہ خنی اندر انہوں نے بچے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بخاری چھنوا اس خوڑی نزا اس میں خوڑی زا اس میں کر بچھنی کوشی زا انہیں ورا حسن اس دوری ہے بخاری ترسان ساتت شہیدو جی حدیث نمبر
یمو یل بچون خونی اندر وات نای بوت ممبرس پر جبریل رول تادو باسوز رحمن یا رسول ان ابنی ھذا سید یہ بچ چھ سردار بچ یہ بچ چھ سید بچ یہ بچ چھ عظمت وال بچ لیصلح اللہ علی یدیہ بین طائفتین عظیمتین من المسلمین ام سنس اتس پڑ گئے سے سولا سولا دون دون جمال سندر میا یہ ماسن عظیم جمال دشوائی یہ ماسن دشوائی جمال مسلمان لڑو یا سپیکس پہ صلح کرے کہ بچی اور رسول یہ ہوئی بنیو وجہ امیر معاویہ سپن امیر مان حضرت حسن رضی اللہ تعالی کیا جی کوفی درائی دگہ یہ کوف کین ہز دگہ بازی فکر تر حضرت حسن رضی اللہ تعالی انخص یمس ولے بیان کر حضرت علی رضی اللہ تعالی عنہ فرو تمرت احدکم علی قاب لخشیت ان یذهب بعلاقته اگر کوف چن پیال کرو حوال اگر کوف چن لوکن پیال دیو امانت رجو وجی یلی واپس منگو تو تاس تا تھپ چوری نمت پیالس تس تمو تھپ چوری نم جد علی فرما یہ دگاب اگر پیال واپس دنو تھپ بغیر دنو یہ حضرت علی فرما پیام نقطۂ توحید آ تو سکتا ہے پیام نقطۂ توحید آ تو سکتا ہے تیرے دماغ میں ہے بت خانہ تو کیا کہیں ام پتی نے کہ سمجھی تب کیا بنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بلائے حضرت حسن رضی اللہ تعالی بیعت کر نمبر اس پر تھو حضرت علی رضی اللہ تعالی عنہ سے امیر معاویہ پان شبن کے مقتدی ہن پٹ ام بل فرمو حضرت حسین رضی اللہ تعالی پنز لبتس بائیس اقدم ان دبل حسین و سب علیم میں لگتے بھائی حسین رضی اللہ تعالی وقت میں کری بیعت کر بیعت میرے ماویہ حسن اس دستی مبارک دشوئی بار نے کر بیعت صلح لڑے کرو نا منصب تراؤ مگر لڑے کرو نا یہ تو یوت نا اس کمانڈر ان چیف ہوس حضرت حسن رضی اللہ تعالی عنہ قاس بن سعد رضی اللہ تعالی عنہ سچ واتسا کر سبایا امیر معاویہ قربان امیر تسلیم حضرت حسن حضرت حسین رضی اللہ عنہ لڑے مکلے اب تو جی ہجری ہو یہ پن امام تسلیم او کرنا امیر معاویہ ستہ جی ہجری اندر چھو حضرت حسن رضی اللہ تعالی عنہ سن انتقال گس شیعن سی کتاب علی ارشاد لمامات الحسن تحرک تو شیعت بالعراق وقتبو الى عین فی خلائی الماویت والبیت لغو یل انتقال پر حسن رضی اللہ تعالی عنہ امام حسن درا دنیا امام حسین ونچ امام حسین رضی اللہ تعالی کوف چو لکو نے خط حضرت حسین رضی اللہ تعالی چون بایس بیعت کرمت چچت کرمت کی یہ کرتمی پیش کر سدراو دنیا اندر ونچ اس کرو ہے ظلمت لائی چچت بیعت جواب چھو دیوان حضرت حسین رضی اللہ تعالی میں چھو وصیت کرمت پانی نسیت بائے حضرت حسن رضی اللہ تعالی عنہ یہ نے بیعت تکیا امیر معاویہ صدر رضی اللہ تعالی شیعت ہجری اندر چھو امیر معاویہ انتقال کر
پنہ زندگی اندر آخری ٹائمس اندر پنس نیچیس یزید بن معاویہ ولی عہد بناو خلیفہ بناو امیر معاویہ چنانچہ امیر معاویہ سی بیعت یہ درو دنیا اندر یزید سن بیعت خاطر گو تیار حضرت حسین رضی اللہ تعالی خلافت شام اندر گورنر باقی سٹیٹن مز گورنر مدینہ اندر تس گورنر مدین کس گورنر ون ات لکن بیعت یزید سن ولی عہد خاطر امام حسین آو رضی اللہ عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ دو بیعت ہٹ مٹ حسنن کورمت امیر معاویہ بیعت تم درائے دنیا اندر وہ تہن نیچو ولی عہد سوچو اس بارس تمو کر بیعت کی زور زبردستی آئی کرو دب اس دیو رات ٹائم سوچو راتس ات رات اندر چل مدینہ پہ مکہ عبداللہ ابن زبیر تو حضرت حسین رضی اللہ آئے مکہ چل ہم کر بیعت کی چنانچہ کوفی کے عثمان غنی رضی اللہ تعالی عنہ سے شہادت کتھے حضرت علی اس کی دشمنی حضرت حسن رضی اللہ تعالی عنہ سے دشمنی ہم طاقت اندر بہت ہم ام بروٹ کوشش کرم یل ہمو زون حضرت حسین رضی اللہ تعالی عنہ کر بیعت کی ہمو لکھ خط حضرت حسین رضی اللہ تعالی عنہ چنانچہ یزید سے چھن سے بیعت کرم کی تو یہ کوفہ اس کرو تسری بیعت اس مانو سے پن خلی اکی خاتمہ کی 18 ساس اردہ ساس خط سوز کوف کیوں حضرت حسین رضی اللہ تعالی عنہ سے یہ اس کرو بیعت حضرت حسین رضی اللہ تعالی عنہ کو مشمور اردہ ساس خط چنانچہ انسوس نظر دن خاطر سوش یہ حق یہ پوز پن پتر بور مسلم بن عقیل رضی اللہ تعالی سگ سانی طرف سے نظر دے یہ مقصد چھ عرض کرم یہ کوفہ ووت ات خط سوزمت کر بیعت مسلم بن عقیل سندس دست مبارکس پہ حسین رضی اللہ تعالی عنہ پن خلیفہ مارن چلے فوراً تمس سے حالات بگڑے بغاوت گئی شروع کوفس اندر خلافت اس شام اندر امیر معاویہ سن نیچو خلیف یزید تم سوز گورنر بدلو کوفہ گورنر آ بدلو اس تر گورنر تم سی جائے آو عبیداللہ ابن زیاد سوزن گورنر یہ تیز پہن زیادہ ثہ کر تی حالات کنٹرول تت گھس بغاوت گھس یا یوت کوفس اندر مسلم بن عقیلس ہمو بروس دتمت مگر عبیداللہ ابن زیاد آو یہ سٹھا ظالم امین ظلم لوگ کرن کوفس اندر ام کر جمع لوخ ام پت ہزن بیعت یزید سن خاطر اکہ چل سن یل ہمو وچ عبیداللہ ابن زیاد ہمو کر بیعت ہم سن ہمو سن اکیلا ترائیت میدان اندر مسلم بن عقیل رضی اللہ تعالی ہمو رات بیعت اس کرم آج تہندر دروازن پہ گھن مسلم بن عقیل میں دیتو جائے کہن چن جائے یہ دائم دگہ باز بر موجہ آخ چھے چھے درواز وائل مسلم بن عقیل رضی اللہ یہ چاہ امپریزن ہوتا ہے مسلم بن عقیل رضی اللہ تعالی آخ یہ چاہ اندر اگے کت کت نیچو ان سناو ان بوز عبیداللہ ابن زیاد اتی گورنر روز انعام تھم یہ سوری مسجد کھڑا کر مسلم بن عقیل اس تمہیں رکھتے تھا نہیں تمہیں دوں انعام یہ نیچو آو بڑھ موجوکس یہ چھو نواسی رسول مسلم بن عقیل یہ نہ کنسی وانی یہ نہ انعام چھ لال چندر یہ کھنا بغاوت کرے
یہ درو ات کمرہ من ماج دس کور گس دس بڑ شکران چھ ذرا کس نماز سانے گھر چھ پتر بوئے حضرت حسین رضی اللہ ماج گو شاپ یہ نماز شکران پڑھن یہ درو دوم درواز کن سید عبید اللہ ابن زیادس نے شکار چھ سانے گھر سراٹن انعام چلال چل آو شہید کرنے مسلم بن عقیل رضی اللہ مگر مسلم بن عقیل امہ برو یور شیخ سوزمس خط سوزمس حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ زمین چھ تیار یہ لوک چھ تیار یہ دگا کرنا آو امس ماجہ دس ون رتن میں یہ مار مگر کن پور واتر شیخ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دپس یہ لوگو ٹھیک خط سوز تم گئی دگا بس تم درائے بے وفا ثیس نو یور کی یہ شیخ شخص تھی نفر نے مگر گوڈن نفر یہ شیخ شخص گومت ام سات درومت مارکیٹ پہ حضرت حسین رضی اللہ تعالیٰ پن ستن ساتھی سر بچہ آس کور آس گرکس بیمن اندر شیخ کوفی سوفی شیخ خط سوزن سنی اننے شیخ کوفی سو جبر کور تو کڑ مکب وتہ اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ یور قاصد واتن مسلم عقیل سن امس خط بس ہمو شہید سیز نوفا کی دگا بات یہ ون پن ساتھی پھیرو واپس مگر ساتھی بوجھ مسلم عقیل آو شہید کرنے دو کم از کم ہمو کوفین بدل مسلم عقیل سن پھیرو واپس ورنہ گو حضرت حسین تیار واپس پھیرنا بن تک ترکی پہ نیران سمندر فرات دجلہ فرات دجلہ نیران ترکی پہ اخن یپ یپری ہائی وے موجود بیاکھ ٹرال کن بس تمہ دریاب تو یم دریاب درمیان کوفہ یمن دون دریاب درمیان کوفہ مکہ پہ حسین رضی اللہ تعالیٰ عنہ درو مان تو امس جمہ پہ جم مکہ جم پہ امس یون وزن امس لداخ لداخ کوفہ یہ لداخ شام ہائی وے اس دریاو اچھا کن جائے بات ترس صرف کوفہ چی جائے دریائے فراتس کدل یہ دریا اپر سڑک امہ برو تر کلو میٹر جائے کاسیا عبید اللہ ابن زیادن پن فوج سوزمت یمن ات کاسیا جائے اور ما یہ حسین رضی اللہ تعالیٰ عنہ ثم قول ستتی سو گھنے یور اتن کے گئے بغاوت شہید کرن خطر نہ صلح کرن چنانچہ یہ رکاون اس کوفہ اندر چاہتن قدل وقت امی بروہی آئین تر کلومیٹر رکاون اس امساد کمانڈر روس ام سن مول سید ابن وقاص نیچو ام سندس مالس سید ابن وقاص ون نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ مام یہ ام سات کمانڈر فوجس ہور حسین رضی اللہ حسین سخت دس کو لوکو سوئی خط تم خبر کرو آیت دس تم رلے رات یزید سندس فوجس ستھ تم ساری دگا بات ٹھن کہیں ٹھیک زیادتی امیر ساری دلیل بوجھ ام تھے ام سات تر شرط عبید اللہ ابن زیادس سندس کمانڈرس برو کن تھے تر شرط حسین رضی اللہ تعالیٰ اگر چیم دگا بس مچھن حکومت نو کان غرض مے دیو موقع بہ پھیر بے واپس بگس نو کوفہ کے لڑائی کرو نہ کی مے ترو یل بگس واپس مکہ نہ برا اگر نہ یہ دی مے دیو بارڈرس پر گس نہ بل لڑ مسلمانن ہن طرف مسلمانن ہن بارڈرس پر ہے سپا دویم شرط تریم شرط اگر نہ یہ دی مانیو مے دیو شام گس
یس ولی احد یزید بہ کر تم سی مسلح بہ گھس نوفا کی مے دیو شام گھس یم شرط ترین عبید اللہ ابن زیادس ومو مون ترین شرط کتابن اندر چھو امس ونیو گس یزیدس نش تی مسلح مسلح یہ مسلح جیل درو قافل ات پہ دریا پکن دریا یپ یپ پکن قافل بس تہ سمجھان خاطر سنگم قتل دریا کوفہ بلو ام سو کردس تر پلوم وات پھروان کوفہ کے لوگوں میں دم دہ چنانچہ امس آو ون ثہ شام یہ دریا یپاری نیرن دریا یپاری نیرن حضرت حسین رضی اللہ تعالی عنہ پنن ساتھن سر ونچنی کوفا گسن کے ونچنی شام گس یزید اسی مسئلہ حل کرنا سر یل تواریخ پڑن چھ قاسیہ جائی وہ فاصل پہ گسو شام یہ دریا یپور یپور تر دریا وس اکی وات اپور ترن خاطر کوفا سو وہ سنگمنیش اس وقت کا سچ پلو یہ مان تو کوفا یہ سنگمنیرن یپار دریا یپار یہ دیس پڑاوس پر واتن کاسیا پت دویم پڑاو تچون موگیسیا دویمس پڑاوس یہ مان تو دویم پڑاو پونچ پور دریا یپار تریمس پڑاوس واتن زو حزم چھ بیاکھ جائے مان تو یہ بنی سری نگر ام پہ واتن پوچمس پڑاوس کنگن یہ کربلا گھن کلو واتن لڑائی گھن کنگن لڑائی گھن کربلا اگر کوفہ صدر گھن کنگن کربلا جواب شیر اگر کوفہ آئی حسین رضی اللہ تعالیٰ کربلا کپی وات سنگم نشے ترن اپور کنگن لڑائی شیٹ انسان کوفہ ست امام حسین رضی اللہ تعالیٰ زون مسلہ واتہ یزیدس نش تی گھر سون سوری فاش اس خط سوزمت تم ست امام حسین رضی اللہ تعالیٰ مار یمو کر بی کوف جمع یمو تر پڑاو کنگن کربلا نش یمو زون گڈن سی خوم یت خومس من اردہ ساس خط گڑا سوئی خام سال ام پتہ آو شہادت واتن حضرت حسین رضی اللہ تعالی سوال اگر کوف کیوں بلائے بیعت کر کوف کیوں کوفہ نشن ترنی کوفہ چن گھسنی دریائی فرات کی بٹ بٹ چھپکن کربلا چھواتن پانچ پڑاو کرن پت پانچ پڑاؤ کرنے پتہ کربل اکس میدان اندر اکس تحت شہادت واتن حضرت حسین رضی اللہ تعالی اگر یزید سوجس شہادت واتن یہ تواریخ معاملہ تم ٹھیا کوفاس نشی پیارن تتھی کرہن شہید ام پہ کیا دن شام گھس اور وتہ اندر کر دگا بازی وتہ اندر وات آو شہید کرنا حضرت حسین رضی اللہ یل شہید کرنا آئے مردوں من بچو حسین العابدین رضی اللہ تعالی ان بچن سی صورت سندر پکن لوک ودن زینب رضی اللہ تعالی عنہ حسین رضی اللہ بہنا کم لوک ودن
چٲنِس مٲلِس نِش چھُ یہِ گۄڈوس. اگر یِم چھِ لگان سٲنِس حُسین سٕنٛدِس شہادتَس پٮ۪ٹھ مٲرۍ تِم مارن وٲلۍ تہِ یِمے، بُلاون وٲلۍ تہِ یِمے، ماتم کرن وٲلۍ تہِ یِمے، یِمن روزِ قیامتس تام یہِ دُکھ تُلُن یِمو تکلیف واتنو حضرت حُسین رضی اللہ تعالیٰ. مگر حُسین رضی اللہ تعالیٰ عنہن پنُن سر مبارک مگر جھُکیو نہٕ پٲدلس برونٛہہ کَنۍ. آز تہِ چھُ سانہِ خٲطرٕ سبق یی، ژےٚ چھی واریاہ بٲدِل برونٛہہ کَنۍ، ژےٚ چھی واریاہ غلط نِظام برونٛہہ کَنۍ، یِمن سارنٕے اِسمن لَتھ دِتھ کٔرزِ سُے اِسم قبوٗل یُس ہیٚتھا محمد رسول. مسلمان نو مسلمانی ونا کتھ کامہِ ہاوکھ نا، مسلمان نو مسلمانی ونا کتھ کامہِ ہاوکھ نا، یہ رسمو راہ گورم خود ہنا پتھ کُنس تراوکھ نا. زارٕ پار کرن ربا اسہِ پکناو تٔتھۍ طٔریٖقس پٮ۪ٹھ یُس طٔریٖقو دیُت قرآن سُنتُک طٔریٖق کایناتس نبیس پتہٕ حضرت حُسین رضی اللہ تعالیٰ عنہ. یِہُنٛد محبت چھُ ایمان. رب العالمین آسہِ تُلزِ اہلِ بیتن ہٕنٛدِس محبتس اندر یِمن سۭتۍ تِمن محبت آسہِ پوٚز محبت تِمنٕے سۭتۍ تُلزِ اسہِ مشرقس مٲدانس اندر. یہِ چھُ سون اعلان دَپان یہِ دۄہل اعلان، ییٚمِس نہٕ حضرت حسن تہٕ حضرت حُسین سُنٛد محبت تٔمۍ سُنٛد ایمان چھُنہٕ مُکمل، مگر سُے ایمان سُے محبت یُس ہول تہٕ گوٚو قرآنِ مجیٖدن تہٕ رسول اللہ صلی اللہ علیہ وسلم.